سلم او عليڪم دوستون ايم سي ايڇ سنڌي چينل تي توهان جو ڀليڪر آ اڄ جي وڊيو انهن نويون مائون لئي خاص آ جو اهو سمجهن چهيون ٿيون ته پنجو کير پيارن ضروري آ يا نهي ڪيئن پياريو وندو آ ۽ ڪيتري دير تي پيارن چهيدا آ. گهڻين مائون کي لڳي ٿو ته انهن جو کير ڪافي ناهي هوندو يا فارمولا ملڪ زياده سٺو هوندو آ پر آج اسن اهي ساريون غلط فهميون دور ڪنداسي ۽ سمجهنداسي ته مان جو کير هي ننڌائي بڇڙي لئي دنيا جو سڀ کان بهتر خوراڪ آ. تان هالو تان شروع ڪيون ٿا. دوستون مان جو کير صرف کڙو ناهي هوندو اهو بڇڙي لئي پوري هڪ قدرتي دوا هوندي آ. اس ۾ اينٽي باڊيز هونديون اهين جو بڇڙي کي انفيڪشن کان بچنديون اهين. پروٽينز هندا اهين جو گروٿ لئي ضروري هندا اهين. فيٽس ھندا اھين جو دماغ جي ڊولپمينٽ لئي گھانا اھم ھندا اھين ۽ وٽامنز ۽ منرلز وي ھندا اھين جو ڪنھن وي فارمولا ملڪ ۾ پوري طريقي سان ناھي ملدا. ورلڊ ھيلٿ آرگنائيزيشن چوي ٿي ته بڇري کي پھرين ڇھي مھينا صرف مان جو کير ڌين چاھيدا آ نه پاني نه جوس نه ڪوئي ببئي شي ۽ ڇھي مھينا بعد ٿوس خوراڪ شروع ڪرني چاھيدي آ پر کير دو سال تائين جاري رکنا چاھيدا آ. هنئين ڳل ڪيون ٿا صحيح طريقي جي. گهنا مائون غلط پوزيشن ۾ بچري کي کير پياريون نهين جنھن ڪري درد وي هوندو آ ۽ بچري کي کير وي صحيح طريقي سان ناهي ملدو. صحيح طريقو اهو آ ته بچرو پوري جسم سان مان ڏي ٿئي. مٿو، ڪنڌو ۽ پيٽ هڪ لين ۾ هوون چهيديون. بچري جو منھن ڇاتي ڏي هجي ۽ نڪ نپلي جي سمهون هجي. سڀ کان ضروري ڳل اها آ ته بچرو صرف نپلي ناهي بلڪه اريولا يعني ڇاتي جو ڪلو حصو وي منھن ۾ وٿي. جيڪر صرف نپلي هوندو تامان کائي دڙ وي ٿيندو ۽ کير جي سپلائي وي متاثر ٿي سگهي ٿي. هر فيڊ دس کان 15 منٽ تي هڪ پسي کان ڌين چهيدا آ پوء ٻيائي پسي کان ۽ هر دو کان تين گهنتان بعد فيڊ ڪرن چهيدا آ رات جو وي ڇوڪه ته رات وارو وقت کير بنان لئه گهڻو ضروري هوندو آ. فيڊ کان بعد بچري کي ڌوڪر کرائين وي ضروري آ ان کي ڪنڌي تي رکي هلڪو ٿپٿپايو تاڪه هوا نڪلي ووي ۽ بچرو ڪمفرٽبل رهي. دوستون هني ڪجهه عام سوالن جا جواب وي سمجهي وٿون ٿا. جيڪر مان کي لڳي ٿو ته خير گهت آ تان سڀ کن بهتر طريقو اهو آ ته زياده ڦيرا فيڊ ڪرايو. جيتري زياده بچڙو پيندو اوتري هي زياده کير بندوس. ميٿي دنئي جو پاني، کير ۽ دليو وي کير وڌئ ۾ مدد ڪندا آهين. هڪ گل بلڪل صاف آ ته بريسٽ فيڊنگ سان فگر خراب ناهي هوندو. اها هڪ غلط فهمي آ. اصل ۾ ڪئي بفيرا مان جو وزان واپاس نارمل ٿي وندو آ ۽ فارمولا ملڪ مان جي کير جو متابدل ناهي ٿي سگهو مان جو کير هر وقت بڇڙي جي ضرورت مطابق بدلبو رهيو ايت جو ڪوئي مشين ناهي بنائي سگهي ٿي جيڪر مان بيمر هجي تان زياده تر ڪيسز ۾ بريسٽ فيڊنگ محفوظ هوندي آ پر جيڪر ڪوئي خاص دوا هالي رهي هجي تان ڊاڪٽر سان ضرور مشوارو ڪرن چهيدا آڙلا هڪ ٻئي گهاني ضروري گل گهر ورن جو ڪردار. پاڪستان ۾ ڪئي بفيرا نوي مان کي چويو وندو آ تا انجو کير گهت آ يا فارمولا ڌيو جو تا بلڪل غلط سوچ آ. هر مان جي اندر کير هوندو آ بس انکي صحيح سپورٽ جي ضرورت هوندي آ. گهر وارن جي ذميداري آ تا مان کي آرم ڌين سٺو کاڏو ڌين ۽ انجو حوصلو وڌين. ڇوڪان ته هڪ خوش ۽ رليڪسڊ مان هي وڌيڪ سٺو کير بنائي سگهي ٿي. تان دوستون اڄ اسن سکيايو ته مان جو کير بچرئي لئي دنيا جو سڀ کن بهتر کڙو آ پهرين ڇهه مهينا صرف مان جو خير ضروري آهي صحيح پوزيشن ۽ لچ گهنا اهم آهن زياده فيڊنگ سان سپلائي وڌائي ٿي ان گهر وارن جو سپورٽ گهنو ضروري آهي. جيڪر توهان کي اها ويڊيو سٺي لڳي هجي تان لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ ايم سي ايڇ سنڌي کي سبسڪرائيب ڪرڻ نه وشارجو اڳلي ويڊيو ۾ اسن گل ڪندسي آئرن جي ڪمي جي نشنيون سببن ۽ علاج بري الله حافظ.